سلام اي واحد كيشوف هاد لا فيديو انا ندى تلميذة كنقرا في البكالوريا علوم فيزيائيه انا كباقي التلاميذ كنعاني من هاد الدراسه عن بعد جراء الفيروس كورونا اللي ان شاء الله كنتمنى نخرجوا منه كاملين سالمين ومعافين وما يوقع حتى حاجه للعائله ديالنا اللي خصنا هو نلتزموا بالبقاء في المنزل ونتجنبوا نخرجوا دونك وانا موالفة كنخدم كيجي نخدم وانا كنشرح راسي بحالي كنشرح لشي واحد حدايا دونك قلت علاش لا وانا كنخدم نصور لصحابي والتلاميذ يقدر يكون عندهم دي بتي بيمول وشي حاجات يقدروا يستافدوها من لي فيديو ديالي نوريهم لي ريزومي ديال لي بروف ديالي يقدروا يستافدوا منهم شي حاجه داكشي علاش هاد النهار غنشوفوا الدرس نتاع الفيزيك اللي هو ديبول ار سي دونك هنا مصايبة ريزومي دغيا بحال نطرقوا ليه القواعد المهمة نتاع لو ديبول ار سي ولا بغيتو دابا نخليهم لكم المهم هضروا معايا ونصيفط لكم لا بغيتو الريزومي دونك ملي كنقولوا ديبول ار سي كنشوفوا كاين عندنا ار و سي دونك غنعرفوا شنو هي هاد ار ونعرفوا شنو هي سي دونك ار سي لا ريزيستانس دان كوندكتور اونيك هذا هو الرمز ديالها عندنا ار هكا عاديه على شكل مستطيل وعندنا هنايا انا رمزه لشده التيار اي ورمزه للتواتر او ار هنايا عندي انا اون كونفونسيون ريسيبتور وخصنا نعرفوا شنو الفرق بين اون كونفونسيون ريسيبتور و اون كونفونسيون جينيراتور وهادشي هو اللي غنشوفوه دابا دونك كما كتشوفوا هنايا كاسك شنو هي لا ديفيرونس بين une convention récepteur et une convention générateur. La convention récepteur qui m'a catchouffé, là, on a une résistance à ici. Là, on a une résistance I, l'intensité, machine n'a haka. Alors que là, la tension ER, machine fait le tigère moua, qu'est-ce qu'il y a là? On parle d'une convention récepteur. Alors que, là, quand c'est la tension I, ou ER, elles dans le même sens, on parle d'une convention générateur. Moi, généralement, je fais une convention récepteur. Je fais une convention libretto. Ou je fais une convention récepteur. Ou je fais une convention la convention récepteur, je fais une convention récepteur. دونك القواعد الاساسيه اللي خصنا نكونوا عارفينها في هذا الكور هي لا لوا دوم لا لوا دوم هي اللي كنشوفوها هنايا ان او ار ايكال ار فوا اي او ار او ار كتكون اون فولت الار كتكون اون نوم الاي كتكون اون امبير وكنظن هاد القاعده خصها تكون معروفه ومضبوطه حيت كنستعملوها في الالكتريسيتي تقريبا كلها لا ريزيستانس يمكن لها تكون اسوسي اون سيري ويمكن لها تكون اسوسي اون باراليل باردون اون سيري كيما كنشوفو هنايا ار 1 ار 2 سون اسوسي اون سيري دونك هنايا دونك جو ديزي بلي ان ار 1 بلس ار 2 ايكالا ار ايكيفالون هادشي كون اون بارل دون اسوسياسيون اون سيري لا هضرنا على اون اسوسياسيون اون باراليل كي تكون هنا عندنا اون اسوسياسيون اون باراليل عندنا ار 1 ار 2 سون اسوسي اون باراليل دونك هنا شنو عندنا 1 سور ار ايكيفالون ايكالا 1 سور ار 1 بلس 1 سور ار 2 هاد القواعد ديجا قارينهم في سوا 6ام سوا 5ام دونك خصنا نكونو عارفينهم وضبطينهم دابا اون فوا بارلي سي ديبول ار سي هضرنا على ار اللي هي لا ريزيستانس دابا نهضرو على سي اللي هي لا كاباسيتي دان كونفونساتور ولي كي تكون ان فاغال اللي رمزي لو كرون تيف هنا هذا هو الرمز نتاع ان كوندونساتور كيكون جوج نتاع الخطوطه كما كتشوفوا بحال هكا بيناتهم واحد الفراغ وهاد الكوندونساتور عنده دو ارماتور اون ارماتور كتكون بوزيتيف وحده كتكون فيها لا شارج نيجاتيف دونك حنا بحال نكونوا ضبطوا هاد الشيء ملي كتكون عندنا اي ملي كتكون اي داخل شي ارماتور ديك الارماتور اللي كتكون حداها هي اللي كتكون ارماتور بوزيتيف بوزيتيف باردون الوغ كو الارماتور الاخرى هي اللي غتكون نيجاتيف دونك هنايا كما كتشوفوا عندي اونكور اون كونفونسيون ريسيبتور دونك لا بغينا نقولوا هنايا كو ا لا شارج كو ا حيت هنايا عندي نيجاتيف ايكال ا موان كو نتاع لو كونفونساتور ان جينيرال اي كو بي ايكال ا بلوس كو باردون ولا شارج اي اون كولون دونك او سي هاد القاعدة خصنا نكونو عارفينها حتى هي و فوميو تاخدوهم هاد لي نوت بحال هكا ولا دابا نخلي لكم لو ريزومي غير هضرو معايا دونك او سي ايكالا كو سور سي او سي سا دوا اتخ بالفولت و الكو ان كولون كي قولنا باردون
et c'est en farad. Kim a la résistance entre association en série ou association pardon, en parallèle, tel condensateur, entre la même chose. Donc là, on va parler d'une association en parallèle. Maintenant, C1 et C2 en parallèle, on a une intensité I, 4 sous N1, parce qu'on a le cas de l'économie qu'on I1, I2. Où on a U1 et U2, où on a C équivalent. Donc, non, qu'est-ce qu'on a une association en parallèle? Donc, je disais, mais qu'est-ce qu'on a une association en parallèle? E1, qu'est-ce qu'on est égal à U2, égal à E. C'est-à-dire, c'est ce qu'on a fait normalement, mais ça s'appelle sinon, sinon, on a fait. Et I. قانون العقد اي ايغال شنو ايغال اي 1 ندير 1 اي 1 بلس لو اي 2 شي اي حاجه قلناها على اي سي لا ميم شوز كو كو دونك الا كانت عندنا اي ايغال اي 1 بلس او 2 دونك كو ايكيفالون ايغال كو 1 بلس كو 2 وشنو شفنا القاعده ان او سي ايغال كو سور سي عاد شفناها دابا او سي ايغال كو سور سي دونك ان كو شنو غتكون كتساوي لنا هي سي او سي دونك هادشي اللي غنديرو نعوضو هنايا كو ايكيفالون ايكالا سي ايكيفالون فوا او اي كو ان ايكالا سي ان فوا او ان اي سي دو ايكالا سي دو فوا او دو وكيما قلنا في لا كونفونس في لاسوسياسيون اون باراليل عندنا او ايكالا او ان ايكالا او دو دونك يمكننا فاسيلمون نختزلو بلي او وغتبقى لنا سي ايكيفالون ايكالا سي ان بلوس سي دو مي كنهضرو على اسوسياسيون ان سيري كيما كنشوفو هنايا دونك عندنا لانتونسيتي اي ان عندنا اي دو عندنا لا تونسيون او دو لا تونسيون اي ان لا تونسيون او Donc, qu'est-ce qui qu'on a N U égale à U1 plus U2. Le U, je parle de la tension. Donc, qu'est-ce qu'on a N I1 égale à I2 égale à I. C'est un bon temps. شنو قلت لكم اي حاجه كنقولوها على الاو على الاي باردون كتنطبق على الكو دونك كو اك ايغال ا كو 1 ايغال ا كو 2 وشنو قلنا بلي ان او سي égal à Q sur C. Malgré que nous avons un nom, nous avons E, Q sur C. E, il y a Q égal à C, égal à Q1 sur C, plus le Q2 sur C. Maintenant, les Q, un domaine sur le climat, Q égal à Q1 égal à Q2. Donc, on peut simplifier par le Q, rassembler 1 sur C équivalent égal à 1 sur C1 plus 1 sur C2. D'abord, nous avons le générateur. Généralement, nous avons le générateur. Nous avons le générateur qui compte le symbole de l'obhalaka. Nous avons le désfiartaka. Vertical. Nous avons un générateur qui compte le symbole de l'obhalaka. Nous avons le désfiartaka. Horizontal. Hada qui se met générateur idéal de tension. Alors que Hada qui se met générateur idéal de courant. L'air le bien de l'ouverture, n'aïa ou la débattue, vous vous demandez, je me suis dit, je vais vous dire, générateur idéal de tension. Le générateur idéal de tension, c'est ce qu'on a à faire. Hada. BNLE égale à une constante égale à E. Alors que le générateur idéal de courant, l'I, égale à I0 égale à constante. Donc là, quand on a le générateur idéal de tension, le U constante, donc ça c'est ce qu'on a l'I variable. La même chose, on a l'I constante, donc le U reste qu'on variable. Je n'ai pas I égale à dq sur dt, c'est qu'on a d'abtenir à dire, c'est qu'on a de l'arrivée, c'est qu'on a arrivé. On a I égale à dq sur dt, où I0 est constante, parce qu'on ne sait pas que sur T, on n'a pas de dérivée, d'accord? Ou je fais un peu de la règle, il n'y a que égale à CEC. Donc, dès que je les rendis, I égale à D sur DT, CEC. Et C, c'est une constante. Donc, c'est une dérivée. Donc, c'est une I égale à C, DEC sur DT. Ou je vais vous dire que c'est une règle qui est très importante pour le cours. Donc d'abord, on chauffe le dipôle RC en charge. Donc, on a un générateur idéal de tension, E.
وعندي ان كوندونساتور وعندي اون ريزيستانس. من الاسئله اللي يمكنهم يتحطوا لي في الامتحان باللي ريبريزونطاسيون دو او سي اي او ار. دابا هنا ما عندنا حتى حاجه، عندنا لا الرسم تاع اي لا الرسم تاع او. دونك حنا خصنا نعرفوا هادشي، كي غندير انا نعرف لو سونس نتاع اي، وكي غندير نعرف انا كي غندير لو سونس نتاع لا طونسيون. يبان كمشي جينيراتور، عندي او طالعه بحال هكا غنتبع اي، دونك اي خارجه بحال هكا، هادي هي اي. دونك باق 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 اي هكا ماشيه، اي ماشيه هكا. شنو قلنا فوميو نستعملو لا كونفونسيون؟ شنو قلنا؟ لا كونفونسيون ريسيبتور. دونك هادشي لي غنديرو. دونك خص الاي والاو يكون عندهم منحى معاكس، وهادشي لي درنا هنايا او سي و اي ار عندهم منحى معاكس. دونك لا كيسيون اخرى لي يمكنها تحط لنا في الامتحان هي ليكواسيون ديفيرونسييل فيريفيي باغ او سي دو تي. يمكنها تكون عندنا فيريفيي باغ او سي، يمكنها تكون فيريفيي باغ اي، يمكنها تكون فيريفيي باغ كو. حنا دابا غنشوفو فيريفيي باغ او سي. في ليكواسيون ديفيرونسييل اون جينيرال كيما قرينا في المات كتكتب سو فورم د ا f de x plus b f prime de x plus c égale à 0. Donc la relation en général le maths. Donc à dire c'est un peu physique. On a d'après la loi d'additivité des tensions. Il est ensemble à Galiban, ensemble à le quotidien la loi d'additivité des tensions. Adnel UC plus UR égale à E. La somme des des récepteurs égale à la somme des générateurs. هنايا عندي جوج لي ريسيبتور لي هو الكوندونساتور لا ريزيستانس، وعندي ان سو جينيراتور او. دونك او سي بلس او ار ايغال او. عندي الاو سي ما عنديش فيها مشكل اصلا، انا باغاها فيريفي بار او سي. الوغ كو هاد الاو ار عندي فيها مشكل، خصني نشوف باش نعوضها. او ار شفنا قبل بلي ان او ار ايغال ار فوا اي، ايوا هادشي لي درت عوضتها ب ار فوا اي ايغال او. او سي ايغال ار سي دي او سي سور دي تي. هنا شنو درت؟ عندنا E R égale R fois I. Ou alors, je n'ai plus un nœud à venir à I égale C T U C sur D T. J'ai trouvé I C T U C sur D T. Allez, égale à E. Non, on a fait l'équation différentielle en fonction de U C. Hey, on dit U C. On a un que l'on a sabrouhaïe 1 plus B. On a sabrouhaïe R C. D U C sur D T est dérivé. On dit est dérivé. On dit C. N'ayant rien moins E. Là, je vais le mettre sur une moins E égale à 0. Donc, c'est l'équation différentielle. دونك اون فوا يطلبولي ليكواسيون ديفيرونسيال غنكون عارفاهم، غيطلبولي موراها لا سوليسيون ديالها. لا سوليسيون ديالها كتعطانا في ليكزارسيس لا سوليسيون سيكري سو لا فورم او سي دو تي ايكالا ا اكسبونونسيال موان الفا تي بلس بي. هادي هي لا سوليسيون ديالها. دونك خصنا حنايا نلقاو ا ونلقاو بي ونلقاو الفا. مي كي غنديرو بعدا في المات؟ شنو هي الديريفي تاع اكسبونونسيال موان الفا اكس؟ شنو هي الديريفي ديالها؟ هي موان الفا اكس بريم اكسبونونسيال موان الفا اكس. موان الفا اكس بريم شنو هي الديريفي ديالها؟ هي موان الفا. دونك ايغال موان الفا اكسبونونسيال موان الفا اكس. دونك هاد القاعده كنظن راها مضبوطه في المات. دونك شنو غندير انا هنا؟ غنجي ندير الديريفي لهادي، غنديريفي هاد لا سوليسيون اللي عطاوني. دونك دي او سي سور دي تي ايغال ديريفي تاع ا اكسبونونسيال موان الفا تي بلس بي ان فونكسيون دو تي. عندي بي عارفين بحال اللي كنقولوا واحد، شنو هو الديريفي ديالو؟ زيرو. هنا بي الديريفي ديالها زيرو. عندي ا اكسبونونسيال موان الفا تي، دونك غتبقى لي عندي ا اون كونستانت. دونك كنخرجها من الديريفي، ما عنديش فيها مشكل، كتبقى اكسبونونسيال موان الفا تي كان ديريفي الاس ديالها موان الفا تي بريم هي موان الفا اكسبونونسيال موان الفا تي. دونك ما عنديش مشكل. دي او سي سور دي تي دونك كتولي لنا هي موان الفا fois a exponentielle moins alpha t. Dabe, qu'est-ce qu'on va faire? On va remplacer donc dans l'équation différentielle ديالنا اللي لقيناها حتى دابا هنايا لتحت، غنعوضو في ليكواسيون ديفيرونسييل اللي عاد لقيناها. دونك عندي او سي في ليكواسيون ديفيرونسييل
L'équation différentielle ديالي لقيت U C plus R C T U C sur T T égale à E. Donc U C, باش نعوضها ب A exponentielle moins alpha T plus B, pardon. هي هاديك A exponentielle moins alpha T plus B. Donc عندي ال R C غنخليها وغنعوض D U C par D U C sur T T بل D U C sur T T اللي حسبتها عاد دابا انا بلا ديريفي اللي حسبتها اللي خرجت لي moins alpha A exponentielle moins alpha T. Donc plus RC moins alpha A exponentielle moins alpha T égale à E. Ça fait une exponentielle moins alpha T plus B, خرجت le moins, ou moins RC alpha et A exponentielle moins alpha T égale à E. هنا يمكن لي نلاحظ un facteur en commun اللي هو A exponentielle moins alpha T. Donc غادي نعمل ب A exponentielle moins alpha T, غتبقى لي 1, البي راه ما داخلاش معاها. راه عندي A exponentielle moins alpha T بوحديتها. Donc غيبقى لي 1, وهنا غتبقى لي moins RC alpha plus B, وهاد E غنديها حدا le b ديالي. Donc a exponentielle moins alpha t facteur l1 moins rc alpha plus b moins e égale à 0. Donc باش تكون عندي l'équation différentielle égale à 0, soit ça تكون عندي b moins e égale à 0 ولا هذه égale à 0 ولا هذه égale à 0. وحنا كي كنعرفوا هذه impossible تكون égale à 0 différent de 0. Donc 1 moins rc alpha اللي غتكون كتساوي لنا 0. هيا هذيك الشيء غنكتبو لو بروف سينا بور كو سيت ايكواسيون سوا فيريفيي. خص تكون عندنا b موان e ايكال 0 و 1 موان rc الفا ايكال 0. دونك b غتكون ايكال e, غنجيب e للطرف الاخر, و الفا غتساوي لنا 1 سور rc. غنجيب الواحد لهنا ونقسم على rc ايكال 1 سور rc اللي هي 1 سور 2, ما عندناش مشكل. دونك e c دو t غنعوض باش نحسب ديك الشيء. دونك الفا غنعوضها, هي او سي دو تي غنعوض الفا ب 1 سور تو. دونك غتولي لي ا اكسبونسييل موان تي سور تو, و بي ديالي غنعوضها ب او بلس او. بقات لي واحد الحاجه هنا مازال ما حسبتهاش اللي هي ال ا. كي غندير نحسب ال ا, دونك ال ا كنمشيو لي كونديسيون pardon انيسيال. دونك دابري لي كونديسيون انيسيال اون ا تي ايكال 0. في اللحظه تي ايكال 0 هنا فين عندي قطع التيار E C de T égale à 0 égale à 0. Mazal, maintenant j'allais chez le condensateur. Donc le condensateur, ah oui. Donc E C de T à l'instant T égale à 0 égale à 0. Donc, quand le com, واحدة غنعوضوها غنشوفو من الشيما ديالنا من لاسوسياسيون ديالنا. الانستان تي ايكال زيرو الكوندونساتور خاوي, دونك الى قال مازال ما تشارج في الانستان لحظة تي ايكال زيرو مازال ما تشارج لي الكوندونساتور. وحدة غنعوضوها في القاعدة غنعوضو لو باردون تي بزيرو. دونك عندنا ا اكسبونسييل موان تي سور تو بلس او. دونك تي غنعوضها بزيرو تولي لي ا اكسبونسييل زيرو plus e, وعارفين بلي ان اكسبونسييل 0 ايكال 1, دونك غتبقى لي a plus e ايكال 0. دونك عندي شنو غنلاحظ انا بلي ان هادشي هذا كيساوي هادشي هذا. دونك a plus e ايكال 0, دونك a ايكال موان e. وغنعوض عادي في القاعده ديالي e c de t لقيتها غنعوضها ب موان e اكسبونسييل موان t سور تو بلس e. وغنعمل بال e غتبقى لي غنعمل بال e غتبقى لي هنا 1 ناقص اكسبونسييل موان t سور تو. مور ما لقينا ال A و ال B و ال Alpha, يمكننا نرسمو هاد لا كورب هادي كتكون او سي اون فونكسيون دو تي. باش نرسمو لا كورب ديالنا نشوفو او سي ان انستان تي ايكال ا زيرو. غنعوضو عادي ان انستان تي ايكال ا زيرو في القاعده اللي عاد عملناها عاد دابا اللي لقينا بان او سي دو تي ايكال ا ان فاكتور ال ان موان اكسبونسييل موان تي سور تو. دونك غنعوض t ب 0 غتبقى لي e فاكتور ال 1 موان اكسبونسييل 0 اكسبونسييل 0 ايكال 0. دونك غتبقى لي ايكال 1 0. دونك على انستان تي ايكال 0 او سي دو تي ايكال 0. دونك غتبدا لي لا كورف من 0. دابا غنجيب او سي دو تي في لانفيني. دونك غنعوض بالانفيني e فاكتور ال 1 موان اكسبونسييل موان لانفيني, حيت عندي موان تي سور تو. دونك غتولي لي موان لانفيني, و اكسبونسييل موان لانفيني ايكال 0. دونك او سي دو تي انستان تي ايكال لانفيني غتكون كتساوي لي e. دونك غتساوي لي e. يمكن لي هنا ندير واحد الاسيمبتوت. دونك لا كورب ديالي غتطلع طلع طلع وتوقف واحد المرحله غتولي فيها كونستانت. هنا يمكننا نلاحظو جوج نتاع لي ريجيم. عندنا ان ريجيم ترانزيتوار في اللحظه
كيسالي في اللحظه اللي غتولي فيها لا كورب كونستانت دونك هذا كيتسمى ان ريجيم ترانزيتوار وهذا اللي كتكون فيه لا كورب كونستانت اللي كتكون في سطات الاعلى قيمه ديالها اللي هي او كيتسمى ان ريجيم بيرمانون اولا ان ريجيم اسيمبتوتيك اللي بغيتو دونك الا كانت عندنا مرسومه عندنا واحد لا طونجونت على انستان تي ايكال ا زيرو دونك شنو كنجيو نديرو كنطلعوها حتى كتكروز لنا مع او وكنديرو الاسقاط ديالها هاد النقطة اللي كديروا لها الاسقاط ديالها وكتهبط لنا هكا هادي هي تو هادي هي تو في لحظة ما كانت عندنا لا طونجونت شنو كنديروا كنضربوا او في 0.63 حيت عندنا لا كورب كروسانت وعارفين ملي كيتسنى لنا الريجيم بيرمانون فاش فوقاش كيبدا في 5 تو دونك هادو خصهم يكونوا حتى هما مضبوطين دونك دابا عرفنا بان تو ايكالا ار سي وكتكون تو اون سكوند دونك تو يمكن لي نجبدها من لاكور يمكن لي ندير ار فوا سي عادي ما كانت عندي لا طونجونت انستان تي ايكالا زيرو نضرب او في 0.63 غتعطيني واحد القيمه غتكون هنا غندير لها الاسقاط ديالها على لاكور ماشي على لا طونجونت وغنهبط غتعطيني تو هنا كتكون عندي 5 تو في البدايه الفرق بين ريجيم بيرمانون ريجيم ترانزيتوار ريجيم ترانزيتوار باردون هذيك هي 5 تو دونك دابا يقدروا يقولوا لنا كوم كيسيون مونطرون كو تو ا اون ديمونسيون دو طون دونك شنو عارفين حنا القاعده نتاع تو تو ايكالا ار فوا سي دونك خصنا نبينوها بان تو عندها اون ديمونسيون دو تو دو طون باردون دونك عندنا الاو ار عرفنا بان او ار القواعد اللي خدمناها مع القبيلات او ار ايكالا ار فوا اي ياك دونك الا بغيت نجبد ار غتساوي لنا او على اي وباش كنديرو لي ديمونسيون كنديرو لي تيرم ديالنا اونتر كروشي دونك ار لقيناها هي او سور اي على حسب القاعده ديالنا اللي هي او ار ايكالا ار فوا اي الاو سي شنو عارفينها كتساوي لنا الاو سي ايكالا كو سور سي تاهي عاد شفنا القاعده عاد قبيله دونك الا بغيت السي غطلع السي وتهبط الاو سي دونك سي ايكالا كو سور او وشنو عارفين حنايا الاي كتساوي الاي كتساوي دي كو سور دي تي دونك هنا غنعوض الكو بالاي فوا تي سور او صافي غنجي نعوض السي ديالي في تو ايكالا ار سي ونعوض الار في تو ايكالا ار سي دونك تي تو غتولي لنا هي او سور اي اي فوا تي سور او غتختصلي الاو مع الاو غتختصلي الاي مع الاي غتبقى لنا تو ايكالا تي ايكالا غران تي دونك تو ا اون ديمونسيون دو طون دونك ما عندناش فيها مشكل دابا في لو ديبول ار سي كتكون عندنا سكون ابل لينيرجي اون ماغازيني سي اون انرجي الكتريك ديبول ار سي عندو اون انرجي الكتريك الرمز ديالها هو او او عندها جوج قواعد E E égale un demi, un demi. E E égale un demi C U C au carré. Ou alors il y a un U C égale à Q sur C. Donc il me reste un colombi un E E égale un demi C fois Q au carré. C'est ça. Ça nous amène à cette fois C une. Donc on a deux règles. Généralement, quand ils demandent l'énergie en magasin, ils sont en régime permanent. Donc on va dire qu'ils sont en régime permanent. U C permanent. هي U C على الانستان تي إيكالا لانفيني وكيما عوضنا قبل S E فاكتور ال M موان إكسبونسيال موان لانفيني عندنا إكسبونسيال موان لانفيني إيكالا زيرو دونك إيكالا لنا E دونك E E إيكالا أن دومي C U C أو كاري عندنا في الريجيم بيرمانون غتولي لنا E E إيكالا أن دومي C فوا E أو كاري ال E كتكون عندنا أون فولت ما عندناش مشكل و لينيرجي أون ماغازيني كتكون عندنا بلو جور وهكا نكونو سرينا ان بتي ريزومي لديبول ار سي كنتمنى تكونو استفدتو شي حاجه وبون كوراج في لي سيسيون ديالكم ما تلاشيوش وان شاء الله يكون خير السلام عليكم